Assalomu alaykum do'stono va tamoshabini somonai rakhshte je. Do'stoni aziz, boz dar imzo navo yakcha namud khona, zamin va kvartiraҳои нав нав рӯй кардан ки мо қабул кардем пешкаш то мекунем бо нархҳои арзон арзон. Агар шумо дар хали хонаҳои фурӯшӣ, квартира, замин, мошин, ягон пара, ягон техника, ягон маҳсул дар он компания чизе ки барои реклама кардан бошад, маро ба сурат маълумот ҷа дар WhatsApp имо экран модар рӯй кунем, дар видео оянда фурӯш дар рекламада мегузорем. Дар имзо навро сайф хонаҳои фурӯшӣ аз территория шаҳри Ваҳдат, шаҳри Исо, шаҳри Бухтар, территорияи Балахӣ, территорияи Кулоб, Душанбе, Ваҳдат, Турсузода ва дигар тарафҳо ҳаст ки бо нархҳои арзон арзон ҳам хона, ҳам замин, ҳам квартира, ҳам дача ҳастанд. Барои ҳамин видеонавори моро то охираш тамошо кунед, ба видеонавори мо лайк зоред ва дар коментар нависед ки аз каҷо ба шумо хона, замин, квартира лозим аст, мо дар видеои оянда ҷудо карда ба шумо пешкаш мекунем. ва курси имроза бошад 112 сомонӣ аст ки мо бошад навори имроза расал мекунем то охираш тамоша кунем марамад рафт барои азиз даъват кардан котелники бели дача меган ижара котелники ина кора бини ҳа итаҳот ина кора бини бародаро ина ҳама ҳами боро ҷамъ мекунанд ин ҳам бародаро ора ҳама айқафои кор ина бо гаражи точка дошта нисида салом алейкум содаи бачоте тоҷикистон обод мекунем тоҷикистон моро месозем мо дар куҷое бошем فقط به یاد زن و فرزندمون میشیم به یاد وطنمون میشیم سربلند باشه خانواده باشه این بارو رو بینه برادر این یگان جای بهش نیست این تازه ایدرون کار ما با شما بنوار گرفتیم برادر را کار کردیم سربلند باشه لبای بچو لبای این سلام علیکم این برادرای تاجیک من السلام علیکم باشه سین یه کار خوب را بخواد سین یه کار خوب را بخواد زنده باشه سربلند باشه ما با شما میفخریم جوان مردای تاجیکی میان مستحکم بسته برای وطن و برای زن و فرزند خود کار و مهنت سربلند باشه زنده باشه ها ها یک مشیر انداز او تمام زنده باشه این برادرها را خاموش کنم میمونم تنها از شما زنگ زدم سربلند خانم بود باشه این برادرای عزیز بینی سربلند باشه این کار را رفته است شرکت بختیار در خدمت شما بود اینا تمام این چیز بور میکنم دوی میکنم بودم اینا سربلند خونه بود باشه مگذاریم با قسمی خونه های فروشی یکم خونه فروشی نازی حولگی مروزه است که سروچنه قرار دارد در شهر وحدت دهه رومی دهه بونغورا خب جای بهترین است که خونه ها همش ریموت های زمان نویش کردی اوبسودش هسته خونه نوبتی 8 تیغ زمین خب سه در خونه تون عزیز ҳоҷатхона ошхона баня кухни гидаш маҳкам дарахтони нав хоб нархи хона 270 ҳазор сомонӣ аст бо муомила мешавад ваз ҳамхали хона бо 130 ҳазор сомонӣ то 270 ҳазор сомонӣ ҳами хел доран ҳами якам як чандта хона дорад ва дачам дорад территорияи шаҳри ваҳдат деҳаи ромид хоб деҳаи бонғура хоб хонаҳо ремонт кардагӣ тайёр аста гидаш забор гирифтаги аста нархи хонаҳо сар мешавад аз 130 ҳазор сомонӣ то 270 ҳазор сомонӣ ки бо муомила дорад инчунин ҳуҷҷатам доранд хоб якумашро рақамҳои вавилон ахираш 98 кор мекунад дуюмашам рақамҳои мегафон ахираш 99 кор мекунад ватсапам доранд ҳарду рақамҳошон 24 соат кор мекунад нархҳои хонаҳо сар мешавад аз 130 ҳазор сомонӣ то 270 ҳазор сомонира ки бо муомила савдоҳам дорад территорияи ваҳдат дараи ромид территорияи деҳаи бонғура марҳамат ягон саволтон бошад марҳамат занг зани ба шумо ҳамаша фаҳмода метиҳанд мегзарем ба дим хонаи фурӯшӣ хонаи фурӯшӣ назди ҳавлигии навбатӣ ҳастаи дӯстон қарор дорад дар тарафи аманал ноҳияи рудакӣ шаҳраки душанбе 4 сотих замин масоат дорад ки ду дар хона кардагӣ ҳастае ки об ва свет аст ҳоҷатхона ошхона баня кухни як тав падвал ду дархона як калидор кухни баня дурушта об свет аст дӯстони азиз 100 дона дигар сменблок дорад хоб бо якам аз дигар санг шебен ва ҳезумам дорад ки барои зимистон захира ва дигар чуки қатиш падарка ҳастае хоб ҳоҷатхона баня ҳамаш тайёр аст як хонаш барои зинда қати калидор баняш кардӣ омода ки метавонед зиндаӣ кунед хона ҷои хуб да мегӯяд тарафи аманал ноҳияи рудакӣ шаҳри душанбе да дастрошна мегӯяд фурӯхта мешавад бо нархи 200 ҳазор сомонӣ ки бо муомила ва савдо дорад рамои рақамҳои тоҷикистон аст вавилон кор мекунад ва ватсапам доранд ягон саволтон бош агар барои фаҳмида дар ҳамин рақамҳошон занг зед дар ватсапшон нависем ба шумо ҳамаша фаҳмода метиҳанд об свет мекунад мушкилат боз сменблок 100 дона дигар обшим қатиш боз якам аз санг шебен қум ва ҳезум қатиш падарка ҳастае
بیشتر معلومات پورا و انیک را از رقم های پایان بوده سنازی مرامات گیرین و اگر شما در آنخری خونه های فروشی کوارتیر زمین یکم اپارد یکم تخنیک چیزی که بار رکام کدام بوشد بتونید روی کنیم و رکام دا میکنیم لایک تو نفر باشد نورا تو اخیرش تموشو کنیم دوستان عزیز شخصانی که میخواهم که کانفورد نبا سرحد قزاقستان گذاشته رفته بیار و نمیدونم با کی مراجعه کنم و با شما توصیه میتیم کمپانیا که بگذاره که پرسیشن گرانیتسا از تراتوری مسکو و مسکوسک اوبلاز تراتوری صداود مکات خودشون قبول میکنه و با سرحد قزاقستان سوق سلامت برده میارم موشش موشنه کانفورد نه لیوکس درنوش کانسانر وای فای همیخید چه قویدوی دارن اکای بگذار تجربه 10 ساله کوری انیق دارن خب چند نوع ماشین دارن که ماشینشون اختون انتخاب میکنن و هر روز رست دارن اینا خیلی ماشینایی که درنوشون لوکس است هر روز رست دارن شما از نوع کانال ما گاب دارین با شما یکم سکیت کار میکنن دو تا رقم واسه هر رقم شما 24 ساعت کار میکنن و هر دشت ایمو واتساپ دارن کدام میده که مقصد که پرسچین گرانیس قزاقستان که لازم باشه اینا با شما ماشینای کامفورنا و بواری مرامد اگه سوال الهواگی باشه در این رقم شما مراجعه کنین همش با شما فهمیدم میگن مرامد مگذاریم با سیم خونه فروشی خونه فروشی نزدی حولگی نوباتی هسته دوستان قرار دورد در شای ترسون زوده ریگرد جماعت دهوت ته تویچیو دههی لیلی لیزن همی خیلی معلوماتو 11 ساتیق زمین مسئول دورد که 5 در خونه کردگی هسته که حجت خونه حمام اغول انجوب خونه اوبسوید خب درخ و دوستان عزیز وریانت علیشی بایگو سه خونه از سیراتوره همی ترسون زوده باشم میکنیم کدومی که اگر سومکه میگره نرخش میگه 380 رسومونی هست بو خی معامله میشه 380 نرخش اگر علیش باشه با سه خونگاه مرامت وارنتونا پیشنهاد کنیم یکم ماشو رقموی تیسل دو ماشو رقموی میگافون واتساپ دارد میتونید پرامو در واتساپ شما نویسید بیشتر معلومات رقموی 65 واتساپ نمبر بیشتر معلومات از خودشون با شما دو از گجایی که با شما اگر خونه زمین کوارتیره که لازم باشه که میخرید از کدوم تراتوره در کامنتر نازین اگر که ما یافتیم در ویدیو اویاندا با شما پیشکشم نیافتیم بو خای جداد میکنیم کدو میتونه که میخرین در کامنتر پورا کدن نایسین با خاطر مهنت مو یلا یلا کیتونا یلا یکی را زنین فراموش نکنین نورا تو اخرش سو تماشا کنین و این کانال بو شاسلیکاشا پادیشاش کنین مگذاریم با چورم خونه فروشی خونه فروشی نازی حولگی نوباتی هست دوستان قرار دارد در شهر دوشنبه نویای فیداوسی محله گلبوتا پایین بزرگ کورووندا دو سطیق زمین مسئول دارد که 4 در خونه کردگی هست که حجت خونه اوشخونه بانیا کوخنی دارد سون عزیز بانیا حجت خونه الوهیده هست و الوه خونه هم دارد که خلاصه اوبشوی زمینش میگه زیادتره که از قریب که 3 سطیق میگه قریب 2.5 میگه زمینش خب نرخش میگه 250 درست مونی هست دوستان عزیز بخواه قدشون ممیله میکنیم خب ارزان هم میشه مگه 250 درست مونی فقط سومی خولی علیش پلیش گفتگی نسته خب مقصد که خونه میگه چور خونه میگه دوستان عزیز 4 تا خونه دارد محله گلبوتا پایونی کورووندا خب کدام تو که میخرین دیگه معلومات پوراش از رقم باشون گیرین در کامنتر بسیار خوش کده بودن که از صرف های بازار نزدیک باشد اینا با شما وارینتو هست واتساپ دوران میتونین معلومات بیشتر و انیش از رقم پایم دا گیرین مرامان فقط لایک فراموش نکنین گذورین مگذاریم پنجم کوارتیر فروشی کوارتیر فروشی نوباتی از سای دوستان قرار دارد در شهر دوشنبه طرفی ودناسوز خیابان رودکی 164 ودناسوز دا دو خانگه کوارتیر از سای که در چوره موشنه قرار دارد 36 کوادرات متر دومی چور اوشونه از سای اوبسویت است حجت خونه اوشخونه بانیا کوخنی خوب سری روح دای با نزدیکی پارک اینی مکتب صدیق دانشگاه میگه نزدیک هست خب کوارتیر هم میگه دستروش نمیگه فروخته میشود با نرخ 335 رسومانی که با سعود و مومیلاش در نزدی خونه هم یکم سوالتون باشه یکم معلومات اگر خوین اگر فهمیده در امی رقمو پیمونده زنگ زنی با شما همشا فهمونده میتیان اپشن خلاصه میگه جایی خوب هم میگه مکتب خب صدیق خوب دانشگاه دیگه چی رو در نزدیکی شد لبی روح ده و پارک هم نزدیک هم خونه ها ریمون دارن برای زندگیتون امودتون عزیز مرامات تماس گیره فقط نورا تو اخرش تماس گیره و لایک فراموش نسوزیم مگذاریم با ششم زمینی فروشی نازی حولگی نوباتی از سای دوستان قرار دارد در نویه جالدین بلخی دوستان نازی طرفی جالدین بلخی رومی طرفی کلخوز بود خب دههی شش سالگی گفته گیره سای شش سطیق زمین است که یک سه چور در خونه فوندامنتوش ریختگی تیوره بلخی خب دههی شش سالگی
600 دلار می 104 در خونه فوند امریکایی است نرخش 65000 سومانی امگا صاحب چون بو معامله سودا هم دارد خب شخصانی که بودن که از سراتور همین بلخی زمین خواسته بودن نه بار شما زمینی گفتگیتون اگر که شما ده همین محقوق باشا بو زنگ زدن معلومات گیرین هم خالی زمین اگر که بو پیشنهاد چی اگر که بو یافتین با شما در ویدیو آینده پیشکش میکنیم فقط دوستان عزیز به خاطر مهنتمو لایک فراموش نکنید برای که مهمه برای ما و نورا پادلیساش کنین اگر اگر رکلام داشته باشین برای ما صورت معلوم شد در نمره 885-12-20-20 واتساپ ایمو دارم بتونید روی کنیم و رکلام میکنیم هفتم کوارتیر فروشی باز یک کوارتیر فروشی نوباتی است دوستان قرار دارد در شهر دوشنبه نویه سینودا کنشکای مشروطی 50 گفتگی است دوستان عزیز معلومات چه میگیرین دو خانه کوارتیر است در ششم مشونه قرار دارد 40 کوادرات متر باب سوی تامین است حجت خونه اوشخونه بانیا کوخونی دارد دو میگه دومی شش اوشونه وسته میگه به لیفت های خب 40 کوادرات است از ریمونتوش ریمونت های بهترین های وانا حجت خونه بانیا عدل عدل خب گیپرازیم کوچه نوبهار دودا سینو کنشکای مشروطی 50 هاش خب اگر سوال تون باشه معلوماتی بیشتر هم بگیر نرخ کوارتیرا 320000 تومانی است با سودو معاملش در نزد خونه دو خونه ششم و شونه 40 کوادرات سه و بی نرخش با سودو دارد رقمش رقم های واویلون است کدام میتونه اگر سوال اگر سوال ایلوگی اگر معلومات خود اگر فهمیدن مرامات تماس گیرید هشتم زمینی فروشی نزد حوالگی است دوستان قرار دارد در شهر کلوب خب بالای باغ بوتانیکی گفتگی است صاحب زمین شهر کلوب بالای باغ بوتانیکی شهر کلوب دا 6 سوتیق زمین مساحت دارد که خب فوندامنت های خونه با دیوالش نیم سوتی نیمی ساختمان وجه تیار است گیدش محکم نرخش میگه 48000 سومونی است دو در خونه است در خونه وجه ساختمانش وجه مقصد که برخت دیوالش برداشتگی است و گیدش محکم نرخش 48 زمین هوا نرخش 48000 سومونی و 3 سوتیقش 6 سوتیق زمین است همین خیلی معلومات او کدا به شما که معقول باشه مرامت زنگ زنید مگذریم با نهم کوارتیر فروشی کوارتیر فروشی نوباتی از سای دوستان قرار دارد در شهر بخته شهر قرون تیپا دوستان عزیز خب تراتوره مرکزی شهر دینه که 14 هم میکرده اونده دو خونگه کوارتیر است که در سیوم مشونه قرار دارد 40 کوادراتی متر دومی چور اوشونه است که در سیومش قرار دارد دو خونگه پیشی مسجد 14 هم در پیشی دوم پیشی مکتب صدیق خب پارکوفکا همه چی دوره خلاصه جای بهتری میگد نزدیکی بازار وگزل و دیگر چیزو خونه ریموت های بهتری هم دارد همه شرایطش مهیا است دست روش نمیگد فروخته میشود با نرخ 258000 سومانی که با سودو دارد صورت های دوم ای برون است پیش دوم است همش هست میتونین تماشا کنین با حضور با درمی رقمشو زنگ زنین جای خوبه میگه با مقصد که خیلی معلومات چه میگیره نشد ارزان کده شد یکم چی نگفتیم 258 تا سودو شد یکی مومیله شد میتونید تاریخ تلیفون معلومات چه گیرین سرود شد به یکم رسخود به یکم علیشی فقط سومی خولی ممکن نرخی اخیرا شد ممکن بو ارزان شد مرامات زنگ زنیم بگذاریم با دهم خونه فروشی باز یک خونه فروشی نزدی حولگی هست دوستان با نرخی ارزان هست که سرود شد قرار دارد در شهر هیسار پشت رسترانی شرشر گفتگی هست سویبوش شهر ایسور رستوران شرشره پوشش ده 6 سوتیق زمین مساحت دارد که دو در خونه کردگی است که حاجت خونه آشخانه با یک کوخنی بوز فوندام ریختگی است و گرد بندش محکم درختان دوستان عزیز خی اوپشیم خونه برای زندگی میشود درختان میوه دهنده و هر گونه دارد خونه مگه دستروش نمیگد فروخته میشود با نرخ 160000 سومانی که بوخای معامله میکنین خونه هاش خونه های ورمینکه دوستان عزیز 6 سوتیق زمین خب گیدش محکم نرخ 160 و او معامله داشته رقم باشه رقم میگافون است یکم سوال تون باشه اگر مرامو زنگ زنید بیشتر معلومات پورا انیش از خودشون گیرین شما دام اگر هم خیلی خونه فروشی کوارتیر زمین ماشین یکم اپارات یکم تکنیک یکم محصولات چیزی که برای رکلام کردن باشه مرامات پیشکش کنیم مو رکلام میکنیم لایک فراموش نکنین گوزاره نوار پلیسش کنین این بود نوار این روزای ما تو ویدیو آینده